ها صحيح بخاري ۾ صحيح مسلم ۾ حديث آ. ٽي سنگتي هيا. هڪڙو هو گنجو، ٻيو هو ڪوڙهيو، ٽيون هو انڌو. الله تعاليٰ هڪڙي ملائڪ کي موڪليو انهن ٽنهي جو امتحان ڪر. ملائڪ ماڻهو جي صورت ۾، انسان جي صورت ۾ فرشتو. سڀ کان پهرين آيو گنجي وٽ. اڙي ڪر خبر ڪهڙو حال آ؟ چي گنجو آهيان. هر ڪو ماڻهو مهڻا ٿو هڻي، گنجا گنجا، طعنا ٿا ماڻهو هڻن، وار ڪونهي ڪو هي ڏسي هي ڏاڙهي مڇون، گنجو، ڪجهه ڪونهي. مسڪين آهيان، غريب آهيان، ويلو کاوان ٿو، ويلو ويٺو آهيان. چي ڳالهه ٻڌ. ائين هٿڙو ڦيرائينس، مٿي تي، ڏاڙهي تي، ڀرن تي هٿ ڦيرائينس، الله ڪندو سهڻا وار ڄمندئي. سبحان الله سبحان الله سبحان الله. مسڪين آهين؟ چي ها مسڪين آهيان. هڪڙي ڏاچي ڪاهي آهي، ڏاچي ويامون هجي، ويامون سمجهو ٿا نه، ويم جي قريب، دعا ٿو ڏيانء الله هن ڏاچي ۾ برڪت وجهندئي. سائين ملائڪ، هن ته خبر نه هئي ته ڪو اهو ملائڪ آ، هيو ملائڪ پر ماڻهو جي صورت ۾. هي قصو آکاڻي ناهي، مديني واري سائين جي حديث آ، صحيح بخاري ۾ صحيح مسلم ۾، سچو واقعو. سائين ٻه ٽي ڏينهن گذريا، اچي وار ڦٽڻ شروع ٿيس، سهڻا وار ڳڀور. مڇون به اچي ويون، سونهاري به اچي وئي، مٿي جا وار به اچي ويا. ٻن ٽن ڏينهن کان پوء اها ڏاچي ويائي، گوري ڏنئي، توڏڙي ڏنئي. وري سي انهي موچي وڌي، اچي انهي ۾ مال ۾ برڪت پئي. ٿورڙي ئي وقت ۾ وار به سهڻا ٿي ويا ۽ سائين منهنجا اهي اچي جو مال وڌيو، اچي جو برڪت پئي ته ڳئون جا انهن جا پنهنجو ڏاچن جا. وڳ ٿي ويس هليا. مال جا ڀاڻا ڀرجي ويس هليا. پٽ رب جي اڳيان ڪهڙي دير آ جي ڏيڻ تي اچي ته. جي منهنجا سائين سبحان الله. ڇا ٿا چئو ڏيڻ تي اچي ته دير آ الله جي اڳيان. خوشحال ٿي ويو مالدار ٿي ويو. ملائڪ ويو وري ٻيو ڪهڙو سنگتي هو. بس ٻه ٽي ڄڻن ياد ڪيو. هي ڳالهه ياد ڪر وري گهر واري کي ٻڌائجين وڃي. ان جو به ته حق آ نه. هونء حديث ياد نه بيهندي ڀلا هي قصو ته ياد بيهندوئي نه. دل تي لکي ڇڏ سڄي عمر ڪم ايندوئي. ٻيو سنگتي ڪهڙو هيو؟ ڪوڙهيو. ملائڪ آيو ڪوڙهي وٽ، انساني صورت ۾. ابا ڪر ته خبر ڪهڙو حال چال آ؟ چي حال ڪهڙو ٿو پڇي، هي ڏس ڪوڙهه، ڪوڙهه جي بيماري. پٽ الله پناهه ۾ رکي. ڪوڙهه هڪڙو خطرناڪ مرض آ، هي چمڙي ڳرندي آ. چمڙي پوء جيئن ٽشو وهندو، گند وهندو ۽ اها ڳرندي ويندي، ڦسندي ويندي. ڏاڍي خطرناڪ بيماري آ. الله شل سڀني کي پناهه ۾ رکي. چي هي ڪوڙهه جي بيماري آ، انهي ۾ بدبوء آ، ڌپ آ، ماڻهن جي مجلس ۾ نٿو وڃي سگهان، ڪنهن جي پاسي ۾ ويهي ساهه نٿو ڪيان، ڏاڍو پريشان آهيان، مسڪيني آ، غربت آ، هڪڙو هيء بيماري ٻي مسڪيني. چي هيڏي آ. هٿڙا ڦيريائينس. الله ڪندو ته ڪوڙهه ڇڏي ويندوئي. مال ڪهڙو وڻندو اٿئي؟ مال؟ چي ڳائو مال وڻندو آ، ڳائو. هڪڙي ويامون ڳئون ڪاهي آئي. دعا ٿو ڏيانء الله هن ۾ برڪت وجهندوئي. ابا ملائڪ ته هليو ويو پر ٻه ٽن ڏينهن کان بنا دوا جي اچي ڦٽ ڇٽندا ويا، چمڙي صحيح ٿيندي وئي، اها ڪوڙهه جي بيماري ختم ٿيندي ٿيندي چند ڏينهن ۾ يا چند مهينن ۾ چمڙي صاف سالم ڪوڙهه ختم. اهو جيڪا ڳئون ڏئي ويس، اچي انهي کي برڪت پئي، اچي مال وڌيو، ٻه ٻه ڦر پئي ڏئي. سبحان الله سبحان الله. اچي مال وڌيو ته مال جون کيريون ٿي ويس هليون. خوشحال ٿي ويو. تنگي وئي، مسڪيني وئي، بيماري وئي، خوشحال بڻجي ويو هليو. وري ملائڪ آيو، ٽيون سنگتي ڪهڙو هوس؟ خدا خوش ڪندوئي. نابين، ٻنهي اکين کان معذور، ملائڪ آيو انهي وٽ، اڙي ڪر خبر ڪهڙو حال احوال آ؟ چي حال ڪهڙو ٿو پڇين، هڪڙو ته انڌو آهيان، ڌاپڙ کائيندو ٿو وتان، ڌڪا ٿاٻا کائيندو ٿو وتان، اک ڪونهي. انسان ته نور نه ته جيري کڻي پور. ڏاڍو پريشان آهيان، ٻيو مسڪيني، ٻيو غربت. چي هيڏي آ. هيئن ملائڪ هيئن اکين تي هٿ ڦيريس، ابا تڙي کڙي ٻئي اکيون روشن. سبحان الله سبحان الله. مال ڪهڙو وڻندو اٿئي؟ ٻڪريون وڻنديون آهن، ٻڪريون. هڪڙي ويامون ٻڪري اچي ڏنئيس، چي هن ۾ دعا ٿو ڏيان الله ڪندو برڪت ٿيندئي. ملائڪ هليو ويو. سائين اکيون ته روشن ٿي ويون ۽ اها ٻڪري جيڪا ڏنئيس اچي ان ۾ برڪت پئي اچي، برڪت پئي اچي. ٻين جون ٻڪريون هڪڙو ڦر ڏين هن جي ٽي ٽي چار چار ڦر پئي ڏين. ٿوري ئي وقت ۾ مال جا ڌڻ ٿي ويا، اجڙ ٿي ويا هليا. هاڻي جڏهن ٽنهي کي خوشحالي به ملي وئي، مرض به ٽنهي جا لهي ويا. انهي ساڳئي ملائڪ کي رب فرمايو ته هاڻي وڃ منهنجي ٻانهن جو امتحان وڃي وٺ. منهنجي ٻانهن جي پرکا ٿو ڪيان، هاڻي وڃي انهن جي آزمائش ڪر ته منهنجو نالو سڃاڻن ٿا يا نه ٿا سڃاڻن. سبحان الله سبحان الله. پٽ مون ڏي ڌيان آهي؟ ملائڪ وري ڪو ٻيو روپ وٺي انساني صورت ۾ پهرين پهرين آيو ان وٽ گنجي وٽ. ابا مان مسڪين آهيان، مسافر آهيان، رستي جو سامان کٽي پيو آ، مون کي الله جي نالي تي هڪڙي اها ڏاچي هڪڙي مون کي ڏي. انهي رب جي نالي تي ٿو گهرانء، تون گنجو هئين رب توکي سهڻا وار ڏنا، تون مسڪين هئين رب توکي خوشحال مالا مال ڪيو، انهي الله جي نالي تي مون کي هڪڙي ڏاچي ڏي. چيڙي تون وري منهنجي اوطاق تي اچي مون کي طعنا ٿو هڻين ته مان گنجو هيس. مون کي ٿو چئين ته مان غريب مسڪين هوس. هي مال منهنجو بابو خوشحال، منهنجو ڏاڏو خوشحال، منهنجو گهراڻو خوشحال، اسان ابي ڏاڏي مالدار اوطاقي ماڻهو، ڪڏهن مان گنجو هوس؟ تون مون کي طعنا هڻڻ آئين؟ نڪرو اوطاق مون ته بڇڙو نه ڪيائين. ۽ پئسي جو نشو به ڏکيو آهي. پئسي جو نشو. پئسي جو ڍؤ يا واڻيو پچائي يا. خيرات ته نه ڏنئي، رهندو هن کي طعنا هنئي ته تون مون کي چئين ٿو ته مان گنجو هيس، ڪڏهن گنجو هيس؟ من نڪر منهنجي اوطاق مان ته بڇڙو نه ڪيائين. چي ڀلا الله ائين ڪندوئي جيئن اڳي هئين. ملائڪ هليو ويو ۽ اچي وار چرو لڳس. وار پيا ڇڻڻ شروع ٿيا، مال ۾ نقصان پوڻ شروع ٿيا. ٿوري ئي وقت ۾ مال ويا، دولت وئي، بنگلا ويا، ماڙيون ويون ۽ اهي وار ويا، ساڳو گنجو، ساڳو سڃو ترڙ. الله جا فيصلا عجيب آهن. الله جا فيصلا عجيب آهن. رب کي دير نه لڳندي آهي. ڪنهن کي لاهي عزت ڏي، ڪنهن کي چاڙهي، ڪنهن کي عزت ڏي، ڪنهن کي ذلت ڏي، الله جا فيصلا پاڻ ڄاڻي. وري ملائڪ سڳورو آيو، ٻيو سنگتي ڪهڙو هيو؟ ڪوڙهه وارو. ابا مان مسافر آهيان، پرديسي آهيان، رستي جو سامان کٽي ويو آ، الله واسطي منهنجي مدد ڪر، پرديسي آهيان، دعا ڏيندوسانء، مهرباني ڪر. الله توکي مال ڏنا آهن، تون اڳي ڪوڙهيو هوندين هين، ڪوڙهه ۾ توکي بدبوء بدن جسم مان پئي نڪرندي هئي، مسڪين هئين، رب توکي مالدار ڪيو، خوشحال ڪيو. انهي رب جي نالي جنهن توکي شفا ڏني، ڪوڙهه جي مرض کان جنهن رب توکي آجو ڪيو، مسڪيني غربت مان ڇڏائي رب توکي مالدار ۽ خوشحال ڪيو، انهي الله جي نالي تي هڪڙي ڳئون مون کي ڏي. چيڙي تون وري مون کي طعنا ٿو هڻين ته مان ڪوڙهيو هيس. مان مسڪين هوس، هي مال منهنجو بابو، ڏاڏو، پڙ ڏاڏو، اسان اصل خانداني. پئسو ٿو اچي نه، ماڻهو جو ڳالهائڻ مٽجي ويندو، هلڻ مٽجي ويندو، ڪاٽن جا ڪپڙا ڪلف لڳل پائي، سينٽ هڻي هلندو، سمجهندو ته ڄڻ سنڌ جو والي مان آهيان. ابا ڀٽو بلاول ڇڏيندي يا جان جو تون ٿو سنڌ جو والي ٿي. چڙهن نه چڙهن ٺپا هڻي به چڙهي ويهندا. تون پنهنجي اوقات ۾ رهه. ڳالهه سمجهو ٿا نه؟ پئسي جو نشو، اصليت وسري ويندي آ ته مان اصل ڇا هيس. ڪلهه ڪلهوڪو مسڪين آ، اڄ رب بنگلا ڏنا، ماڙيون ڏنيون ته غريب مسڪين سان نفرت ٿو ڪري، مسڪين تي اک نٿي ٻڏيس. هتئون هڪڙو ماڻهو ويو ڪراچي، وڏو آفيسر ٿيو. ابا چپڙي ته ڪر گهڙي کن، هيڏي ڪنهن جو سٽ منهنجو آ. ڪراچي ۾ وڏو آفيسر ٿي ويو. ڳوٺ جو ڪو مسڪين ماڻهو ان جو ڪو ڪمڙو پيس، اتي ويس ڪراچي. هاڻي ان جي بنگلي تي پهتو ته پڇيس ٿو ته ڪير آهين؟ ڇو آيو آهين؟ چي ڀاء سڃاڻين نه ٿو، تنهنجو پاڙيسري آهيان، فلاڻو آهيان، بابو منهنجو فلاڻو، چاچو فلاڻو، گڏ رهيا آهيون، ڳوٺ ۾ گڏ مال چاريو اٿو. پوء ڇا جي لاء آيو آهين، ڪهڙو ڪم اٿئي؟ چي يار سڃاڻين ته نه ٿو مون کي، مان تنهنجو پاڙيسري آهيان، تنهنجي ڳوٺ جو رهواسي آهيان. ها پر آيو ڇا جي لاء آهين، ڪم ڪهڙو اٿئي؟ نه چانهه جي صلاح نه اندر ويهارينس، غريب جا ميرڙا ڪپڙا ڏسي، ڪهڙو ڪم اٿئي، ڇو آيو آهين؟ چي ٻڌو اٿم ته تون انڌو ٿي پيو آهين، سو توسان رضا الله جي ڪرڻ آيو آهيان. چيڙي انڌو ڪيئن ٿيو آهيان؟ هي اکيون هن مون کي. چي انڌو ناهين ڀلا گڏ گذاريو اٿئون، زندگي گڏ گذاري اٿئون، پنج روپيا ٿيا اٿئي ته تون سڃاڻين نٿو مون کي. ابا سمجهو ٿا يا نه؟ ها پئسي وارا اوقات ۾ رهه، الله کي ڏيندي به دير نه لڳندي آ، ڦريندي به دير نه لڳندي آ. اي مشو مغرور بر حلم خدا، دير گيرد سخت گيرد مرد را، الله بردبار آ، ان جي بردباري تي مغرور نه ٿي، مسڪينن سان ظلم نه ڪر، ڪنهن جي پلاٽ تي قبضو، ڪنهن جي گهر تي قبضو، ڪنهن جو مال کائي ويو، ڪنهن جو ورثو کائي ويو، يتيمن جا مال ڳرڪائي ويو. چوي ٿو ته بس مون کي ڪير آ چوڻ وارو، ڪورٽون منهنجون، پوليس منهنجي، فوج منهنجي آ، پر نه، بادشاهي الله جي آ، حڪومت الله جي آ. ها پر سائين دنيا ڏاڍي خراب آ، جنهن کي پئسو ٿو اچي نه يا جنهن کي ڪرسي ٿي ملي، جنهن کي طاقت ٿي ملي، اهو ان جي ڪنهن تي اک نه ٿي ٻڏي، سمجهي ٿو ته آهيان ئي مان. لوڻي ڦير لپاٽ، لڳندئي نات لطيف چئي. پنهنجي اوقات ۾ رهو. الله جي ڌرتي تي بادشاهي الله جي آ، حڪومت رب جي آ، ملڪن جو ڌڻي الله آ، عزتن جو مالڪ الله آ، ذليل بڻائڻ وارو به الله آ، ڪنهن کي مسڪين بڻايئين رب جي مرضي آ، ڪنهن کي امير بڻايئين الله جي مرضي آ. مسڪين ائين نه چوي ته مان ذليل ٿي ويس. وڏيرو ائين نه چوي ته مان هيڏو وڏو مالدار ٿي ويس، فيصلا رب جي هٿ ۾ آهن. ها؟ چي تون مون کي چوين ٿو ته مان ڪوڙهيو هوس؟ ڪڏهن مان ڪوڙهيو هوس ڙي؟ چئين ٿو مان مسڪين هوس، منهنجا ابا ڏاڏا سڀ اسان مالدار بنگلن وارا، تون مون کي طعنا ٿو ڏين؟ ڳئون توکي ڏيان، ڳئون ڏبيون هن ڇا؟ نه روپيو نه ٽڪو نه پئسو وري ڳئون ٿو مون کان گهرين. وري مون کي طعنا ٿو ڏين ڪوڙ جا. نڪر منهنجو اوطاق مان ته پڇڙو نه ڪئين. چي ڀلا الله ائين ڪندوئي جيئن هئين. فرشتو هليو ويو. اچي بيماري ڪوڙ جي لڳي. اچي مال ۾ نقصان پيا، اچي خسارا پيا. وقت گذرندي دير نه ٿي، ڪاڏي ويا مال، ڪاڏي ويون دولتون، ڪاڏي ويا پئسا، ڪاڏي ويا اهي ماڙيون ۽ بنگلا، ڪاڏي وئي اهو جيڪو صحت وارو، چمڙي سهڻي وارو اهو منظر ختم ٿي ويو، وري ساڳي ڪوڙهه جي بيماري، ساڳو سڃو ٽاڪ بڻجي ويو. وري ملائڪ آيو ٽئين سنگتي وٽ، اهو ڪير هو؟ نابين. ابا مان مسڪين آهيان، مسافر آهيان، سفر ۾ منهنجو سامان کٽي ويو آهي، الله جو نالو وٺي آيو آهيان، رب جي نالي تي مون کي. انهي رب جي نالي ٿو گهرانء جو تون انڌو هئين رب توکي اکيون ڏنيون. تون مسڪين هئين رب توکي مالدار ڪيو. انهي الله جي نالي تي مون کي هڪڙي ٻڪري ڏي بس. هڪڙي ٻڪري جو سوال. چيائين تون سچ ٿو چوين، برابر مان انڌو هوس مون کي منهنجي رب اکيون ڏنيون. مان مسڪين هيس، مان غريب هيس، منهنجي رب مون کي خوشحال بڻايو آ، مان صدقي وڃان رب جي نالي تان. انهي مالڪ جو نالو کڻي آيو هين، هڪڙي ٻڪري ڇا سڀ ڌڻ ڪاهه، سڀ شيء جيڪا گهرندين سا ڏيندوسانء. سبحان الله سبحان الله سبحان الله. ملائڪ چيس ته مون کي نه ٻڪري کپي نه مال کپي، مان الله جي طرفان آزمائش، امتحان، بڻجي آيو هوس، تنهنجا ٻئي سنگتي ناپاس ٿي ويا، تون ڪامياب ٿي وئين، مان دعا ٿو ڏيانء الله اڃا توکي وڌيڪ مالا مال ڪري. او ادا، او مٺا، هن.